सुपर 50 एंट्रेंस एग्जाम खतरे पुरजोश नजर ईमान तलवे सरहदी इलाकन में सपदान बंकर तमीर तौसी लूकन मिलान रहा द मेडिकल कैंप के एहतमाम से लुकन हिंदे सेहत थवान ख्याल आइंदे डेट लाइन कशीर हिंदेस बेस किस्त یہ جموں کشمیر نو پوی نو سوچ تو نو توانائی سیت مالا مال اعلیٰ سطح پہ امتحان من پن پان ثابت کرنے کس جوش و جذبہ ست لبریز تعلیم حاصل کران پن خواب یقینی بنانے خاطر پور پہ تیار یمن بچن مدد بات نامنے کے مقصد آو سپر 50 پروگرام آغاز کرنے آت تحت چھ بچن سکالرشپ تو سیتی چھ تمن کوچنگ تہ دن امہ پروگرام ست مستفید سپدن خاطر ساس بد تعداد من طلب علمو عرضی داخل کرم تو تہند خاطر اینٹرنس ٹیسٹ اہتمام کرنا آمت یہ گورنمنٹ کی طرف سے بہت ہی اچھا انیشیٹو لیا گیا ہے بچوں کے لیے حکومت طرف بڑ جان سٹیپ تلنا آمت ام سب بچن ہند ٹیلنٹ نبر نیرت برہ کن پکان تو تمن نو سمت ملان یہ یتین بچن خاطر سٹھی جان پلیٹ فارم ثابت گھان مالی اعتبار کمزور بچن خاطر جان ام سب مل تم زیادہ بہتر کرن موقع تو تم ہکن ام کے فائدے ست مستفید سپدت بہتر تعلیمی ماحول قائم کر پرت کنس برابری ہند سطح پہ تعلیم مہیا کرنا امیک مقصد میڈیکل انجینئرنگ سمیت سول سروس ہش اعلیٰ سطح کن کمپٹیٹو ایگزام تیاری ات تحت کر اعلیٰ سطح کن یمن کمپٹیٹو ایگزام من بہتر نتیجے ان خاطر امہ قسم چہ سہولیت درکار قدرتی پاٹ آسانی روزان تو یتی تمن سوالن ہند جواب فوراً مل سکے لہذا چھ ایجوکیشن ڈپارٹمنٹ کے طرف تمن بچن خاطر یم پسماند تہند خاطر امہ پروگرام اہتمام کرنا ہونی چاہیے ان بچوں کے لیے جو امہ قسم کی سہولیت بچن قدرتی ضرورت آسان یم بچے کوچنگ ہیت ہکان تہند خاطر سپر 50 بڑ جان تم ہکن امہ ذریعے پن تیاری اصل پاٹ کرت تو بہتر نتیجے دن خاطر یہ ضروری ز بچن گوس ٹیچرن ہند دس اتواس ملن تو تات من تم کارکر حکومت طرف یم تہ سہولیت دستیاب تھان تم بچن کافی فائدہ دیوان یوت یوت نا بڑس تعداد من بچے ٹیسٹ دن خاطر تمت اعلیٰ ڈگری حاصل کرنے طالب علم خواہش آسان تم گھس پنہ خواہش پور کر ہکن تمہ خاطر تم گائیڈنس ضرورت آسان تمن کوچنگ ہن ضرورت آسان مگر پسماند بچن یم قسم کوچنگ چھن ممکن سپدت ہکان تم چھن من موفق رزلٹ حاصل کرت ہکان یمن ہمن بچن خاطر ایجوکیشن ڈپارٹمنٹن سپر 50 پروگرام کا آغاز کور جموں کشمیر میں تعلیمی شعبس من بحال سہولیتن ہند اثر درینٹ گسان تو یت بچہ ون مختلف امتحانن من شامل سپدان تو کامیابی تہ درج کران سپر 50 جو ہم فری کوچنگ کرتے ہیں یہاں پہ نیٹ سپر 50 اس تحت یس یہ کوچنگ دن یوان تات مد نظر یہ بچن ٹیسٹ ہن یوان ات من مختلف سبجیکٹن ہز کوچنگ دن یوان تمام ضلع من امہ خاطر سکریننگ ٹیسٹ ہن یوان تو ات سلسلے من آو یہ امیک اہتمام کرنا چورو ساسو بچو ام کے داخل خاطر عرضی دسمت تو ٹیسٹ ذریعہ تہذ قابلیت پرکھان ات من ثودہ شیت بچے یہند انتخاب کرنے تو پرت وری امہ قسم کے ٹیسٹ اہتمام کران جموں کشمیر من نو نظام قائم گومت نو نظام قائم گھنس سن
لکن ہن وومید پور سپدان تو پریت شعبس مم اقدامات تران یم بنیاد پہ بہتر تبدیلی ہیت یت کن بچن تعلیم حاصل کرن جذب تو تر پوچھر دنس کن پریت قسم سہولت دستیاب تھونی قدرتی درکار تاکہ انجینئر ڈاکٹر تو کلیکٹر بنت ہکن تم پن کیریئر شیرت تو پن بڑن فخر کرن موقع دت سوچی تعلیمی یم سم سماجی ذمہ داری بہتر طریقہ پور ہیکن کر جموں کشمیر کے رجوری ضلع یہ سرحدی علاقہ لائن آف کنٹرولس نکھ ان علاقن من پاکستان طرف جنگ بندی معاہدچ خلاف ورزی کریں دہ دش معمول بنوان علاقن من روزن والن لکن ات دوران سپدن وال جان تو مالک نقصان کم کرنے خاطر اس چیلنج ہمیشہ رودمت امی چیلنج مقابلہ کرنے کے مقصد سے یہ بنکرن تعمیر توسیع ہزی کامہ پہ عمل قابل ذکر جموں کشمیر لائن آف کنٹرول تو انٹرنیشنل بارڈرس پہ دہ ساس کھت زیادہ بنکرن تعمیر توسیع ہند عزم کر سان خطر جان راحت دن واجن کت زند پکین علاقن من بارکسن ہم تو تعمیر و توسیع ہم سٹھا جان چلان جنگ بندی ہندن معاہدن خلاف ورزی دوران ہیکی یہ لوکن تو حفظ ادا کرنس مز اہم ثابت سپدت تعلیمی ادارن نش بننے سیت ہیکن بچن ہز تعلیم متاثر سپدت کی تہ جموں کشمیر مز یمن علاقن مز بنکرن ہز تعمیر توسیع ہن عزم کرن چھ آمد تات مز چھ جموں کٹھوا سامبا تہ رجوری سان پنچ ضلع شامل یم چھ تم علاقہ یت پاکستان جنگ بندی ہز خلاف ورزی انجام دیوان چھ تاکہ تمہ ذریعہ حفاظتی عمل توجہ اور یور کرن تہ تمیک سہارے ہیت یت دہشت گردن ہز دراندازی کرنے یی مگر ون چھ پاکستان سو سازش ناکام بناونک یت پخت انتظام کرنے یوان بنکرن ہز تعمیر توسیع چھ ات مز سنگ میل ثابت سپدان تو لکن امہ ذریعہ تحفظ ادا کرنس من بڑے کامیابی ملان یہ بارڈر ایریا ہی ہے آئے دن پاکستان جہاں پہ فائرنگ کرتا رہتا ہے اور یہ سرحدس نکھ علاقہ پرت وز گولہ باری گھان امہ سی سپدن وول نقصان کم کرنے خاطر حکومت بنکرن ہز تعمیر توسیع پہ عمل کران امہ خاطر عوام حکومت شکریہ ادا کران جنگی سطحس پہ امچ تعمیر توسیع ہم چلان تو یت لک امہ ست مستفید سپدن یہ ہیکہ لکن خاطر محفوظ ٹھکانہ ثابت سپدت تو یہ سٹھا رت انتظام سرحدی علاقن من لکن ہند جان مال حفاظت پختہ بنان حکومت کن ترجیحات میں شامل بنکرن ہز تعمیر توسیع تمیک اک سلسلہ رورل ڈیولپمنٹ ڈپارٹمنٹ کے طرف بنکرن ہز تعمیر توسیع ہز ات پہ پور پہ عمل کرنے تو بیا کت یہ رجوری ضلع من تقریباً 600 کھت زیادہ بنکرن ہز تعمیر توسیع سپز تو ات مز کمیونٹی تو انڈیویجول بنکر تامل لکن ہندن ضرورتن ہند پور خیال تھونے تو تم جائن امچ تعمیر توسیع کرنے یت زیادہ کھت زیادہ لک محفوظ ہکن روزت ٹوٹل نوشہرہ میں ہم 635 بینکرز جو ہیں وہ نوشہرہ من شین ہتن بنکرن ہز تعمیر توسیع کرنے تم علاقن من یہ ساروی کھت زیادہ جنگ بندی معاہدچ خلاف ورزی گھان تک ترجیحتی بنیاد پہ بنکرن ہز تعمیر توسیع ہز کامہ پہ عمل کرنے ونیک تام یہ تقریباً 400 بنکرن ہز تعمیر توسیع ہز پور سپزم تو باقی بنکرن پہ تیزی سان جاری یہ اک بےحد محفوظ ٹھکانہ تمہ سی لکن بڑ راحت ملان لکن ہند جان مال حفاظت خاطر محفوظ بنکر اکس بنکرس من ہن درجن لک پن پان محفوظ تھوت
گوڈ ویس لکن یمن علاقن مزی سہولت فراہم تو لکن اس جان و مال نقصان تلن پیوا مگر ون بنکرن سوگات ملنے سن ون تم یہ فکر روزمت زپچ طرف جنگ بندی معاہدہ خلاف ورزی دوران کت پہ ہکن تم پن پان محفوظ تھو مختلف علاقن من امچ تعمیر و توسیع سے لک قدرتی پہ راحت محسوس کران تو امی خاطر حکومت شکریہ تہ ادا کران موسمی سرموک اثر بڑان روزان ات تیری باوجود تھی دودش ہن معمولس پہ پکان ات دوران تھی سرگرمی جاری تھونے یوان یم لکن نو توانائی ملت ہے یم لکن ہند جوش و خروش قائم روز ات پہ توجہ مرکوز کرت آو پتمن دہن جمہ رن فار یونٹی پروگرام کا اہتمام کر جموں کشمیر پولیس طرف منعقد کرنا آمتن پروگرامس من نیو واریا تعداد من لکو حصہ تعت من تمام وانسی ہند لکن ہند جوش و خروش وچنس لائق یہ لکن خاطر اک موقع ات من شامل گھنس پتہ یکجتی پیش کر پولیس کے جو آؤٹ ریچ پروگرام ہیں اس میں ہم پولیس محکمہ کی کوشش یہ نوجوان ہن توانائی گھس نو سمت ملن لہذا تم مختلف پروگرام ست جوڑنے یہ بوڑ ایونٹ تو ات من ساس بد بچے شریک گمت جمس من منعقدہ ات میراتھن ریس من لڑکن ست ست لڑکن ہن حصہ داری تہم مختلف کیٹیگری ہن ریس خاطر یہ اہتمام کرنا آمت امی قسم کن سرگرم من حصہ نن ست صحت درست روزان تمہ قسم کے ایونٹ ستیا فائدہ تہ ملان جموں کشمیر من نو نظام قائم گوم نو نظام اس قائم سپودمت تم سیت تمام اقدامات کرنے یم لکن ہند فلاح بہبود خاطر ضروری تم سرگرمی جاری روزان یت بنیاد پہ لکن ہز توانائی نو سمت رن فار یونٹی پروگرام کا اہتمام تھی بنیاد پہ کر تمام وانسی ہند لک گھ ات من شریک گھن امی خاطر کیٹیگرین من بگران آمت ات من دہ اٹھ تو شی کلو میٹر دورر فکس کر آمت ات من نیو لڑکن ست ست لڑکیو تہ حصہ رننگ وغیرہ سے تو ہم فٹ رہتے ہیں اور یہ ریس من حصہ نن سیس فٹ روزان یت اس ام پروگرام اہتمام کرنا آو تمک مقصد یہ لک زانن یکجہتی ہن اہمیت ات من سپد لک واریا بڑس تعداد من شریک اتھن قسمن ہند پروگرام گھس اہتمام سپدن اتھن قسمن ہند پروگرام من شامل سپدن سکن مز نو توانائی پد سپدان تو ستی یکجہتی ہن پیغام تہ لکن تام واتان لکن اتن قسمن ہند پروگرام فراہم کرنے سٹھا ضرورت امی قسم کے پروگرام ہند اہتمام فائدہ اخ ام سی ماحول سازگار بنانس من مدد ملان اخ اکس ستن رلت برو پکن سبق ملان تو یکجہتی ہند اہمیت ستی واقف گھنس من مدد ملان موسم سرماس من تاری ہند پرواہ کرنا بغیر لک گھر نبر نیرت تازگی ہند احساس کران تہذ توانائی نو سمت ملان تو یہ امی پروگرام کے اہتمام مقصد تہ یہ ات من شامل سپدن والن لکن خاطر کن فن کھت کم کی تو تم امی تصدیق تہ کران لکن یہ ون یسان تم سپدن اتن قسمن ہند پروگرام من شریک ام سنسان سن صحت تہ ٹھیک روزان تو دوم ام دس اس پیغام لکن دن یسان سور سپدان جمس من میراتھان زاس کنوہ اہتمام کرنا آمت تو امک مقصد لک یکجہتی اہمیت نش روبرو کرنا تمام واس ہند لک سپد ات من شریک سٹھا جان لگان اتن قسمن ہند پروگرام گھس اہتمام سپدان روزن
یہ بہتر گھن وال حالات تعید یہ یتکن لکن ہند نو سوچ تو نظر یہ یمہ کت ہز علامت تہ یتک لک کتہ توجہ دان یکجہتی خاطر یہ جموں کشمیر بدل ون تصویر امی قسم کن پروگرام مز شامل گھنہ خاطر تہذ دلچسپی قابل تعریف تو یہ یمہ کت ہند اشار تہ تم کتہ پن توانائی نو سمت دن خاطر کوشان یہ تم پن پان ثابت کرنے خاطر موقع تہ تو امہ ذریعہ پن حوصلہ بلندی دن وول ثابت سپدان کاشتکاری ہند شعبس من انقلاب ان کوشش متعلق محکمہ طرف کرنا تمیک بہتر نتیجہ ون برآمد گھن تو تمچ علامت پیش کران یہ تصویر کاشتکار بیدار گھان تو تم تم پولون پہ غور کران اس صرف پیداوار بڑھانے کے لحاظ ضروری چھ بلکہ زمین واحس کالس زرخیز تھونس من اثردار ثابت سپدان سہ طریقہ چھ آرگینک فارمنگ بہتر پیداوار حد حاصل کرنس من کوتا یہ طریقہ کارگر تر ست روبرو کران جموں کشمیر کے رجوری ضلع سندربنی علاقے کاشتکار یہاں پہ کافی سبزی لوکل سبزی یہاں پہ آتی ہے دیسی یہ یس علاقس من لوکن واریہ سبزی مہیا سو آرگینک حد سے تیار کرنے دور دور پہ کاشتکار یور سبزی انان تو لک تمچ خریداری مز دلچسپی ہاں آرگینک طریقہ تیار کرنے آمت سبزی رجوری علاوہ پنچ ضلع تام واتن تمہ سی کاشتکار فائدہ تہ بڑھان مختلف قسم ہز سبزی ہند پیداوار بڑھنس من آرگینک فارمنگ کارگر ثابت سپدان تو کاشتکار امہ سی بے حد خوش مختلف قسم ہزن سبزی ہند پیداوار کران کاشتکار کیمیائی کھاد بجائے تم آرگینک کھاد ہند استعمال کران تو تمہ سی پیداوار من اضافہ سپدان سی کوالٹی تصل سپدان امک فائدہ اخ بازار منگ پور کرنس من مدد ملان تو سی کاشتکار ہند فائدہ تہ بڑھان قدرتی یہ کاشتکار خاطر فائدہ مند تہ ثابت سپدان تو تم امہ کت سی مطمئن تہ ات شعبس من انقلاب انس من آرگینک کھاد ہند ہو کھانا متبادل یمہ علاقہ سبزی ہز منگ دور کافی اچھی سبزی جہاں کی ہم بھی لے کے جاتے ہیں یت سبزی واریا اصل زیادہ تر لک امچہ خریداری مز دلچسپی ہاں تقریباً پریت قسم سبزی یت لکن ملان تو یتک پیداوار دومین ضلع مز تہ سوزن آرگینک طریقہ تیار کرنے آمت بہترین سبزی جان مزدار آسان تو صحت خاطر جان آسان یہ وجہ امچ منگ پریت وز بڑھان روزان تو یت میوچ کاشتکاری تہ لک آرگینک طریقہ کران ملکچ بڑ آبادی کاشتکاری ست وابستہ مگر آت پریت سطح پہ پوچھر دن خاطر اقدامات کرنے کاشتکار تمام قسم ہن زانکاری سی لیس مان کرنے تو تم طریقن پہ عمل کرنے ترغیب دن یم بنیاد پہ تہد منافع دگنہ کرنے دے قابل ذکر وزیر اعظم نریندر مودی کاشتکار ہند منافع سن زاس زوہ تام دگنہ کرن حد کور تمہ خاطر ضروری جی کاشتکار کرن تم طریقن پہ عمل یمچ تم ترغیب دن موجودہ دورس من کاشتکار با اختیار سپدان تو تمیک تم فائدہ تہ ملان ڈپارٹمنٹ کی طرف سے ہی ہمیں جو برانچ ہمارے سندربنی میں ہے یہ لک آرگینک فارمنگ ترجیح دیوان یہ چور پنچایت تم سارنی من آرگینک طریقہ پاننا یوان ام سی پیداوار بڑھنس من مدد ملان تو سی زمین تہ زرخیز روزان آرگینک کھاد تیار کرن واریہ سہل کاشتکاری پوشر دن خاطر
مطلق محکمک کاشکار اتوا روزان تو ات مثبت نتیجے برآمد گستس مز کامیابی تلان یہ کاشکاری ہندس شعبس من بوڑ تو بہتر تبدیلی درج کر تاریخ کاشکار سائنسی طریقہ استعمال کران تو کھاد تیار کرنے وڈنک مقابل کم وقت لگان آرگینک کھاد ہند استعمال سن تم کم لاگت لگان تو پیداوار رت گھن سم نفع تہ بڑان کاشکاری منافع پول بنانے سی نوجوان تہ ات کن راغب گھان تو یہ ات شعبس من انقلاب ان ہدف حاصل کرنس من سنگ میل ثابت سپدن تعلیم موسم سرما دوران ماحولیات من قسم تبدیلی درج گھان تو تم سیا جسمانی پریشانی تہ گھان تمہ خاطر گھ لکن راحت ملن تو سہ گھس نہند خاطر گمبھیر مسلہ بن تر پہ توجہ مرکوز کرتھ آو پتم دہن پنچ ضلع من بارڈر سیکورٹی فورس یعنی پی ایس کے طرف اکہ میڈیکل کیمپ اہتمام کرنے قابل ذکر دور دراز علاقن من لکن بہتر طبی سہولیت فراہمی یقینی بنانس من حفاظتی عمل دس وقتاً فوقتاً میڈیکل کیمپ اہتمام کر پی ایس ایف 72 اس نے یہ امہ کیمپ اہتمام بیس طرف کرنا آمت وقتاً فوقتاً امہ قسم کے کیمپ اہتمام سپدان روزان تو پریت ونس ہند لک شامل ات مز گھان تو تہند صحیح پاٹ علاج کرنے ڈاکٹرن ہند یہ پور ٹیم اس لکن ہند صحیح پاٹ علاج کران دور دور پہ لک یور واتان تو دستیاب سہولیتوں ست مستفید سپدان یہ پور پاٹ مفت ام سکن بڑ راحت ملان میڈیکل کیمپ لکن جسمانی پریشانیوں نش راحت واتن خاطر ہمیشہ اہم ثابت سپدان ات من صرف ڈاکٹرن ہند اخ پور ٹیم موجود آسان بلکہ لکن راحت واتنس مز اہم ثابت سپدان مختلف قسم ہزن بیمار ہند علاج یہ یقینی بنانے مگر ساروی کھت اہم کت یہ لکن دوا مفت فراہم کرنے علاجس ست تم دوا خاطر کھان تہ پونس دن پی لہذا دور دراز کن علاقن من لکن امہ میڈیکل کیمپ انتظار روزان بلکہ منعقد کرنے ستن بڑس تعداد من لک مستفید تہ سپدان ہماری جو بی ایس ایف کیمپ ہے یہاں کھنیتر میں بی ایس ایف طرف یہ امہ میڈیکل کیمپ کا اہتمام کرنا آمت کھنیٹر کس ات علاقس من لکن ہمیشہ فوجک اتواس روتمت امہ قسم کے کیمپ ست لکن کافی فائدہ ملان موسمس من تبدیلی ان کن لکن واحن قسم ہز پریشانی گھان تو تم نش نجات دن خاطر امہ کیمپ اہتمام کرنا آمت لک امک فائدہ تلان جموں کشمیرس من حفاظتی عمل دس لکن ہند فلاح بہبود خاطر واریہ اقدامات کرنے ام سی لکن سہولت ملان تو ستی عوام ست بہتر تال میل بنانے خاطر اہم ثابت سپدان پنچ ضلع کے سرحدی علاقہ ستعلق تھن ول لکن خاطر منعقد میڈیکل کیمپ لکن تمام قسم ہزن جسمانی پریشانیوں نش نجات دنس من کارگر ثابت سپدان تمام ویس ہند لک یور پن علاج کرنے خاطر واتان تو میڈیکل کیمپ کے بحالی سم راحت محسوس کران تو دور دراز کے لکن خاطر بڑ سہولت یہ ہماری طرف سے ایک یتیم سن لک تہد خیال تاون سان ترجیحات من شامل ان علاق کن لکن گوس بہتر طبی سہولت فراہم گھنے ان سہ مد نظر تھوت میڈیکل کیمپ اہتمام کرنا آمت سن کوشش روزان تہذن سہولت ہند گھس پور پور خیال تاکہ تمن گھس نا کن قسم کھانے پریشانی گھن
میڈیکل کیمپ ذریعہ تم اخ جسمانی پریشانی نش نجات دنس مز مدد ملان تو سی تم سعلق بڑھنس مز مدد ملان جسمانی پریشانی نش لکن راحت واتن خاطر فوراً انتظام کرن ضروری لکچن بیمار ہند اگر وقتس پہ علاج بات مشکل بڑھان دور دراز علاقہ کن لکن ساروی کھت بڑ پریشانی یہ آسان تم لکچن لکچن بیمار ہند علاج کرنے خاطر دور گھن پیوان امی خاطر تم یہ بیمار نظر انداز کرنے کوشش کران امی خاطر تم حفاظتی عملس یہ ون یسان تہند خاطر کی سپدن تو یہ کت زن حفاظتی عمل تو تر ست واقف لہذا تم راحت واتن خاطر میڈیکل کیمپ اہتمام کر یہ لکن مشکل نش نجات دن خاطر کوتا اہم تمیک انداز ہوں موجود تعداد سی لگا ہے